ڪاڏي ڪاڏي ڇورا توائي ۾ لڳو پيو آهين. چاچا، مٺڻ ويل آهي زمين طرف. اڙي مٺڻ زمين تي ويو آهي ته پوء ڇا ٿي پيو؟ چاچا، دشمن وتن ٿا اسان جي ڳوٺ ٻاهران لمارا ڏيندا ۽ تون ٿو چئين ته ڇا ٿي پيو؟ اما، جيڪڏهن نه دشمن اچي توهاري پيء کي پورو ڪري ٿا وڃن نه ته ڏاڍو ڀلو ٿي پوندو. هن گهر تان به ڏمر لهي پوندو ۽ هن سڄي ڳوٺ تان به ڏمر لهي ويندو. اما، مان ته بابا کي بددعا نه ٿي ڏئي سگهان. اسان ڀلي ڪيتريون به بددعائون ڪيون پر هنن تي اثر ڪونه ٿيندو. سڀڪو پنهنجي زندگي ڏکي يا سکي امان گذاري ويندو. پوليس خلاف ڌرڻو آهي ان ڪري انهن کي ڪا به ڪوريج نه ملندي پر پوء به ان ظلم خلاف آواز اٿارڻ اسان جو حق بڻجي ٿو. ٻيو جيڪڏهن اسان ڪجهه نه ٿا ڪري سگهون ته گهٽ ۾ گهٽ اسان سان ٿيل ناانصافين جي خلاف پنهنجو احتجاج ته رڪارڊ ڪرائي سگهون ٿا. منٺار، توکي پڪ آهي ته ان مٿان حملو ڪرڻ وارو مراد هو يا پنهنجا همراهه؟ ٺاري وارا غلطي ۾ هيا بابا سائين، بيٺا ئي ڪونه ته مان ان کان پڇي ڪونه سگهيس. اسان جا همراهه به انهن جي ڪڍ آهن، پر مولو چئي ٿو ته ان کي مراد وارا ٻڌي آيا آهن.